Bonjour chers étudiants. Alors aujourd'hui dans cet exercice DP3, on va découvrir plusieurs fonctions, plusieurs outils, à savoir le trou ou blanc, d'accord, à savoir les arcs, d'accord, les arcs définis par centre par exemple, d'accord, définis par 3 points. On va découvrir aussi les cercles, comment coter les cercles, ainsi de suite. Et parmi les contraintes géométriques, on va découvrir la concentricité. La concentricité entre, par exemple, deux cercles. D'accord? Voilà, ça c'est le TP d'aujourd'hui. D'accord? Et comme ça, نفس الشيء هذا الاسكيس هذيك كما قلنا في الفيديو TP 2. on ne peut pas larguer مثلا نجيب هاد ليسكيس هادي ونصايبهم ونخبط هاد لا بيس نو باسكو هنا كما قلنا بليزيور كور كاين هاد لو كور هذا الاول كاين هاد لو كور هذا الثاني اللي عندنا بوش هنايا نون ديفلون ماتيير عندنا هنايا واحد لو كور واحد السيليندر اللي طالعه وعاد حتى هي فيها واحد لو ترو داكور فيها واحد لا بوش اوسي داكور الوغ حنا كما قلنا اون سونطرين جوست على لو dessin. On s'entraîne là, après, par la suite, on va revoir par design qui va une pièce fait plusieurs corps. Plusieurs corps. Du coup, là, qui est à part. C'est bien. Alors, bien. Deux d'abord le Katia pour savoir comment on va dessiner ça. أنا ديما كنختار واحد ليليمون دو ريفيرونس باش نشوف باش تعرف البياسه اللي خصك تبدا منها ولا ليليمون اللي خصك تبدا منها حاول تمشي لا بارتي اللي خارجين منها بليزيور كود اللي خارج منها بليزيور كود باغ اكزومبل موا جو فوا كو انني يفون ميو نبدا من هنايا نبدا من هاد لي ساكل علاش لان هنا كاين هاد التمات داكوغ خارجين بليزيور مثلا دابا غير في هاد السونتر هذا هو السونتر ديال هاد السيركل هادي شوفوا هاد الرايون هذا ار 90 داكوغ عندنا هو السونتر ديال هاد السيركل هادي الديامتر 60 داكوغ وعندنا هنايا عاوتاني الديامتر 30 3 c'est la référence, c'est l'axe déjà, c'est le centre des deux axes. On a déjà axe de symétrie, il a même déjà la symétrie. Alors, en même temps, l'axe l'idée de le centre هذا هو نيت اللي غنخرجوا منه les angles ديال 30 30. Alors, vaut mieux d'explorer la partie et de commencer par ici. Alors, on va commencer par la partie. Alors, nous avons d'abord un cercle qui fait 30, voilà. Je vais commencer ici. Soit نختار هذا السنتر ديال السونتر هذا السونتر ديال السونتر ديال شكون appelle لو سونتر ديال الروبير ولا نقدر نرسم هنايا مثلا نبدا من هنايا وديك الساعه ندير ندير سكون ابل le référencement, d'accord. Définir la pièce délai par rapport à l'origine. C'est bon? Alors, c'est bien. Alors, commençons par cercle. Alors, j'ai la barre d'outils diagonale, dessin. Alors, il y a un cercle, un cercle. Voilà. J'ai là le centre là. Et je peux dessiner cercle. Le diamètre de la chirurgie, on dit de 9 à 30. Rotation. 30. Oui, لاحظتوا ديجا علاش خضراء لان قلنا السيركل ديفيني باغ ان سونتر et par un rayon. Centre déjà اختارينا il est coïncidé avec le centre avec l'origine. Par conséquent, ça va définir pas. D'accord. Au diamètre alors on appuie sur le vert. Par contre, quand j'ai نرسمنا هنايا خصنا نعطيكم un exemple. دابا باش نرسم هنا شي هذا لي باز اللي نرسم هنا خصك هنا قبل ما نعطيو
هنا مثلا بيضاء واخا نعطي الديامتر ديال هذه مثلا 30 ما توليش خضراء، ما توليش بها ما لان لا بيس ديجا توش كونترانت. علاش؟ لان لا بيس il peut euh, il peut bien sûr faire des mouvements verticalement et horizontalement. Ça suffit ça. D'accord. Il y a imma je fais le centre avec le centre, je fais coïncidence. Il est كنت باغي نبدا من l'origine ou là je dois donner, je dois fixer le centre ديال ça veut dire je dois donner deux côtes مثلا la côte هذه voilà la côte هذه par exemple existante entre la verticale aussi voilà comme ça à tous les arts d'accord. Alors parce qu'une coïncidence مع le point ça fait à l'origine. Comme ça, j'ai donné la distance 0 avec l'axe pour x, j'ai donné la 0 avec l'axe pour y. C'est bon? C'est ça. Comme tu peux faire dans le code, par exemple, tu peux, toujours là, tu peux dire le point aller en coïncidence avec l'axe. Avec l'axe. Mais tu as la distance 0. Là, tu as la distance 0. Là, boîte de contraintes. Donc voilà, c'est clair. Les bases, moi, je t'apprends. Alors, l'objectif d'y c'est le cercle le centre pour faciliter le dessin. ديما فاش كنخدم بلو سونتر بلوريجين تنسال عليا الخدمة. alors عندي 30. Bon, alors deuxième cercle ديالي شحال عندي 60. Voilà. Alors cercle نقدر نشد عاوتاني السونتر وندير كوم صا وعاد نديفيني الرايون 60. سينو كاين طريقه اخرى كما قلت لكم نقدر هاد السيركل هادي نرسمها انا كاريمون ايسي نرسمها هنا ونبين لكم باش تفهموا بان كاينه لا كونسونتريسيتي اللي شفنا لكم مرة ici ça comme ça c'est bon. نعطيها لو ديامتر ديالها اللي خصني مثلا الديامتر ديالي هو 60. حنا دابا كنرسمو داكشي ديريكتومون باش نربحو الوقت بون. ولكن تعرفوا مزيان دابا باش تعرفوا لي ديفيرونت اوتي كنستعملو كيفاش كنستعملو. الوغ نقدر ندير ما بين هادي ندير كونترول وندير هاد لا بوسيبل حتى هي فوالا tous les deux sont orange. عاد نجيني بواط اوتي شنو غندير كونسونتريسيتي لان هاد لي دو سيركل سون كونسونطري كاع من ميم سونتر كونسونتريسيتي فوالا ميم شوز. pour faciliter la tâche كنجي كنرسمو نيشان هنايا. C'est bon, c'est bien. Alors, j'ai besoin d'un axe. Cet axe اللي كتشوفوا هنايا غنحاول نرسمو لان غادي نفاني في هاد لي pour définir هاد لي زونغل هادو. Ce qui est de destiné axe, voilà, ici, petit axe. Sinon, comme ça. Coïncidence. هذا راك شفتو ولا خضر ولا داكور علاش لان درتو اون كونسيدونس افيك. لا ما يتحركش كيتحرك هكا ولكن كوم سا فيرتيكالمون لا. بغيتي تفهم هاد القضيه انا حيت رسمناها ديريكتامون نفس الطريقه بحال رسمتو هنايا على نرسمو هنا وشنو غنجي غندير هذا مع هذا en coïncidence. Avec des contraintes au fixées. Ou là, je peux dire la distance 0. C'est la même chose. Bon. Bien. Alors, نحاول نديبلاسي شوية هنا. Alors, nous avons besoin maintenant de quoi? Non.
Le trou blanc, bien sûr, il est fixé avec des rayons. Le trou blanc et le rayon, on a les mêmes sens. C'est clair? Alors, on a juste faire quoi? Pour faciliter le travail. On a l'arc les points ils sont définis, bien sûr. Les dénominés ou le rayon de l'aide. C'est très. ولكن بغينا نقدروا نديروا السيمتريا نسموها هذا النص هذا ونديروا السيمتريا نمشيو. الوغ نجي كتلاحظوا هنا بدا في لابيس عندنا هاد لارك هذا نديرو لو ميم سونتر افيك هاد لي تخوا هاد لي دو سيركل اللي هنا تو كونسونتريك سي بون ميم سونتر. الوغ نبداو ناخدو سون ديفيني لو سونتر معروف يعني طونك لو سونتر معروف غنجي لهنا ونختار ارك ديفيني باغ لو سونتر. فوالا شتي هذا ارك ديفيني باغ لو سونتر ونختار هاد لو سونتر هذا هو اللي نديرو في السام. داكوغ سي بون نختار واحد البوان 1 البوان 1 واحد لو بوان 2 aléatoirement. من بعد ندير الديامتر ديالو شحال قلنا الديامتر ديالنا في الرايون دونك فاش كنتعاملو مع لي زونط كنتعاملو بلي رايون هنا étoilé هنا راه مازال nous avons besoin aussi d'un pièce qui a les deux droites donc ici de droite choisir de faire شوف هاد la droite هذا راه il est tangente avec هذا نشوفوا حتى la tangente c'est tangente avec deux cercles tangente غنحاول نرسمو tout d'abord في الأول هادي comme ça هكا عادي نرسم le deuxième ici tiens كيما قلنا بلاش بلا ما نبقاو نعاودو هادشي راه كان بإمكاننا نديرو غير جوست لا سيميتري c'est bon voilà دابا تيبان لك انت شي ما pas construit avant après on peut tout régler. Alors, nous avons besoin maintenant de quoi? Les angles. Bien, les angles, c'est la distance entre. Là, c'est 30. Là, on l'axe. Et on va faire 30. 30 degrés. Voilà. Maintenant, la distance entre ça et ça aussi, c'est 30. Dans la pièce symétrique. C'est 30. Alors, à partir de là, on a une conséquence sur وهذا il est fixe. علاش هذا il est fixe؟ لأن فاش ترسم دير لينا واحد الكونسيدونس هنايا شفتوها كونسيدونس مع لاكس اوريزونتال هذا لا هذا يقدر يتحل الا بغيت انا نكونسيدير جو فيغ هاد لو بوين هادي مع هاد لاكس هذا وندير كونترول ونجي هنا وندير كونسيدونس ولكن هذا ماشي هو لوبجيكتيف ديالي لان انا ما باغيش يكونوا كونسيدونس لان درت كونسيدونس من بعد فاش غنبغي ندير طونجونت ما غيدارش طونجونت تولي عندي سوا كونتر إلا درناها شفنا قارنا ما بيناتهم إلا قارنا ما بينات هادي هادشي اللي درنا في الرسم ماشي هو هادشي حنا ما جيناش هنايا لو سونتر ديال السيركل وصلنا لا درنا لا طونجونت الوغ هاد لي كونسيدونس انا ما عندي ما ندير بهم غنحيدهم بجوج داكوغ اللي كتبدا بالي اللي هكا انا غندير طونجونت La tangente c'est simple, je vais faire on sélectionne les deux cercles,
كنسيليكسيونيو لا دروات ديالنا. واش كنديرو تنجيو للكونترانت بوتي كونترانت كنديرو لا طونجونس زعما دير ليا هذا مع لا طونجونس. عاوتاني هذا تا هو دير كونترول مساك شافوا شفا طونجونس. فوالا دابا مزيان. Là, les deux sont bons. Bien. Alors maintenant, je vais les deux cercles, les deux arcs. Maintenant, c'est bon. L'arc fait 30, ça fait 30. Voilà. Les deux centres, le centre des noms n'est pas défini. C'est le trou blanc brasso. Je vais baser sur le centre du. Je vais le trou blanc en arc. Je vais baser على هاد لي دو على هاد الارك هذا قسم من لو ميم سونس. الوغ هنايا خصنا نعرفو هي اننا نرسمو هنايا ارك باغ ديفيني باغ لي ليميت ديالو. عندنا لي ليميت، عندنا هاد الليميت هادي وعندنا هاد الليميت هما اللي ينفعونا باش نرسمو الارك ديالنا. تمام. الوغ نجيو هنايا نديرو arc défini par les trois limites. نبدأ واحد جوج sont déjà connus. Bon. Ici arc je vais faire. Alors, pardon, arc par 3 points. Voilà, commençons par les limites. Monsieur, point stamina, point. Arc par 3 points en commençant par les limites. Voilà. Choisir ça, point, tiens bien, joli. وهذا نخليها هكا ماشي مشكل. من بعد غنقعد on va régler l'angle. C'est bon. La tangence راه تكريات اوتوماتيكمون لاننا ديجا عندنا لا طونجونس. هذه هي طونجونس تكريات هي درنا هكا وهكا ومشينا البواد دو كونترول راه لقاو لا طونجونس. هذه حيدناها فوالا راهي تحيدات ولكن حنا خصنا لا طونجونس هذه مع هذه تكون طونجونس. كذلك هذه كيما كنشدو لنا الكونترول ياك هذه مع هذه شنو غنديرو لها حتى هي خصنا لا طونجونس. فوالا كوم سا. بيان سور بانت لكم هادشي تخسر ولكن حنا مازال معطيناش الرايون شحال عندنا غير 30. الوغ غير 30 غنجيو نديرو روتاسيون ديالنا نديرو هكا الرايون شحال سي بون. واش الطريقه عاوتاني غنديرو هنا كما قلت لكم دابا حنايا كنديرو هادشي مزيان غير باش نتمرنو نتاعو لان راه هادشي طونك ضربنا تماره في هاد الطرف هذا راه مكاينلاش نعاودو نضربو تماره في هاد الطرف راه نرسمو غير هاد الطرف هذا وحدو ونديرو لا سيميتري بارابور لاكس نديرو هذا لاكس سيميتري. الوغ نجيو عاوتاني نفس الشيء arc par 3 points نختارو البوان الاولى بوان الثانيه البوان الثالثه ماشي مشكل فيه يجي طونجون راه تكلي هذا مع هذا راه تكلي مابقاش حدا من لا طونجونس راه العلامه ديالو لكن درنا شوفوا بان لا طونجونس راه تكلي شوف ندير شويه هكا هذا مع هذا اللي كنديرو كاينين شي طونجونس لا بقينا ما بين هذا نديرو نتا طونجونس غتبقى خاصنا شنو غتبقى خاصنا رايون ديالنا 30. C'est bon.
Pièce qui est verte, ça marche. اصلا il est référentiel la pièce ديالنا il est déjà عندنا référence ياك شنو هو الريفيرونس ديالها هو لوريجين اللي رسمنا لي سيركل كاملين رسمناهم بارابور لوريجين اي حاجه اللي ديفيني باغ هاد لي سيركل هاد لا تونجونس ici les angles اللي ديفيني là d'accord دابا كلشي مزيان الوغ شنو بقى لينا دابايا بقى لينا هنا ياك لو ترو بلون مازال ما صايبناش لو ترو بلون نجيب لو ترو بلون اون ارك شنو لو ترو بلون اون ارك alors nous avons هنايا هاد لو طون هنايا هو ترو بلون لو كونتور او بلون وعندنا لو كونتور او بلون اون ارك alors غنجيو لهاد الكونتور او بلون اون ارك صح هذا il définit par quoi il définit par لو سونتر ديالو لو سونتر مربعينهم قلنا هذا هذا علاش من جبناه من جبناه تشوفوا من هنايا بان خارجه هاد من هاد الرايون هذا خارجه هاد 30 الرايون ديال هذا وكاين الرايون ديال هذا الرايون ديال هذا السيركل هذا ديال الارك هذا من ميم سون كونسونتريك سا ميم جوج يسيت يعني واخا ما نديرش ديال الصغير ولكن راه كاينه لا سيميتري ولا سيميتري ما تنبقاوش نعاود الوغ نشوزيغ سا كوم سا نختارو هذا حتى هو alors le trou blanc بعدا نختاروا لو سونتر ديال لارك سيل بلي لان كما قلنا لو سونتر ديال لارك حيت هو هاد لو ترو بلون اللي ما ديفيني باغ لارك اللي كيجي الوسط هاد لارك شفتوه هو لاكس ديالو هذا لاكس ديالو شكون هو لاكس ديالو تشوفوه هو هذا هو الاوريجين ديالو علاش لان هاد لافورما اللي كتشوفوا هنا هاد السيركل هذا وهاد السيركل هذا سون كونسونتريك يعني انت هما ميم سونتر هذا وهذا من لو ميم سونتر وهذا حتى هو عنده لو ميم سونتر يعني لاكس اللي دايز من الوسط ديال لو ترو بلون اللي هو هذا هو عنده لو ميم سونتر الوغ غنجيو نختارو في دابور لو سونتر الاول ديال من بعد عاد غنختارو لو بوان ديال ديبار ديال لارك ديالنا اللي هي هادي داكوغ الثانية هي هادي هنا تشوفو اللي تبنى السيركونفرنس خصنا نديرها من بعد يعني ندير سيركونفرنس على السيركونفرنس tout simplement كما قلنا لقينا بأن هاد لارك هذا اللي رسمناه هنايا عنده علاقة مع هاد اللاك هذا اللي كاين هنايا اللي أصلا ديفينيناه في الأول عنده 90 45 ديال هاد عندنا ان بروبليم اون دوا نريزولفو Bien sûr, nous avons 10. لا شكون عندنا شي كونفرنس السيركل اللي يكونوا كونسيكونس نشوفو شكون هنايا لاحظتوا شنو كنا كنرسمو تكرياو دي فوا دي كونترانس نحاول نرجع نغير تكرياو دي كونترانس
aléatoire. D'accord. Je vais faire le concours probant. C'est ça. Je vais trouver. Attendez pour vérifier, s'il vous plaît. Alors, ah oui, avec le مشكل, voilà, لأن درنا عندهم le même centre. D'accord, alors je vais essayer de faire, ne pas donner le même centre. On empêche le même centre. Comme déjà, alors نحاول نرسم le centre ديال l'arc أي جهة. D'accord, ماشي تكون on va faire le centre. Et ça, c'est le deuxième centre. Voilà, comme ça. D'accord, on a déjà aléatoire. D'accord. ما خديتش ان هذا مع هذا اللي سون كونسونطريك باسكو ما بيناش اصلا في لو ديسان بينهم سون كونسونطريك. سي بون. الوغ لي زانفورماسيون اللي عندنا بان هذا وهذا هما اللي عندهم لو ميم سونتر. on va voir comment résoudre ça. الوغ عندنا هذا وهذا عندهم لو ميم سونتر. واش خدينا la concentricité. Alors, ça, on peut la concentricité. Là, bien sûr, c'est 10. Les tangentes sont là. Et là, avec ça, c'est concentrique aussi. Même maintenant, on a parlé de la concentricité. Non. Ici, c'est le même centre. Voilà. Et bien, dans la concentricité, les deux tangentes, ça marche. Alors, il reste quoi pour réguler la situation? Voilà. Okay. Je vais me chiffrote, je me suis dit que ça marche. La glande de ménage, مش هتعمل هذا مش هتعمل لكن مش هتعمل عشان مش كل يوم الله يمر بكم فعل الخير الشيء لما أنا صح كونفرنس باسكو مخصناش ديجا ديفيني. Alors, ça, je vais dire هذه le même centre. Voilà. على كنخصنا السونتر. الوغ في الاول كانت عندنا المشكل ديالاش عندنا المشكل ديال السور كونترانت. عندنا المشكل ديال السور كونترانت تقدر عندنا شي كونترانت كيلكو بار ربما فاش درنا عندهم لو ميم سونتر درنا شي كوانسيدونس مع شي اوتر بليس. الوغ في درنا دابايا درنا بان هادي عندهم لو ميم سونتر. باش نقولو هادي درنا ميم شوز لا عنده حتى هو لو ميم سونتر. Voilà, c'est ça la méthode de travail. Maintenant, c'est la précédente. Et c'est correct. Alors, à chaque fois, vous devez analyser la prise de compte, il y aura des erreurs. Maintenant, je fais l'outil, bien sûr, diagnostic de résolution d'esquisse, qui est les conflits, les contraintes techniques, la dimension technique. D'accord. D'accord. Bien. Alors, je vous souhaite bon courage. À la prochaine.